جی، پچھو گیا نی طرفوں سارے بھیناں بھراں کی السلام علیکم۔ کیا حال نے سارے بھرا بھین، ٹھیک ہو؟ اچھا، اج اساں ایک نویں گل تساں کی دسیا ہے۔ تساں جس طرح سنیا ہوسی، اج کل چھوٹے بچیاں پر جڑے ڈرائیونگ کرنے پے، انہاں پر FIR کٹنے پے، اس تو علاوہ ہیلمٹ نا استعمال تساں لازمی کرنا، جرمانے کافی زیادہ بدھی گئے۔ تے بیسیکلی اے چیز جڑی ہے، تساں کی کوئی نقصان پہنچانے واسطے نہیں، بلکہ تساں فائدے واسطے ہی ہے کہ جس ٹائم تساں بغیر ہیلمٹ تو آنے جانے ہو، اللہ نہ کرے ایکسیڈنٹ ہوئی گیا تے تساں نے، مطلب، جان تساں نی کتنی قیمتی ہے، تساں نے گھر آلیاں کی سب تو زیادہ اس نا نقصان ہوسی۔ تے ہیلمٹ لانے نا سب تو بڑا فائدہ تساں کی آ، نہ کہ اساں کی۔ تے جناب، اے تکو، اساں وی ہیلمٹ آندا ہے اج۔ تے باقی وی سارے بھرا ہیلمٹ اساں الحمدللہ استعمال کرنے آں۔ تے تساں کی وی چاہیے نا کہ ہیلمٹ استعمال کرو۔ اور اے ساڑے ملک و قوم واسطے ایک اچھی ایک گل ہے کہ جڑی میں سوئی بانا چاہنا ہے۔ اللہ حافظ۔